خطاب کرو کا استاد محترم مولانا محمد ادریس صاحب خطاب فرمائے فینی ایدنا دیا ریکارڈنگ کرو کا ترتیب تیرو کا گلمان کو ملانگ کرم دی اللہ پاک بننگ عمل کننگ توفیق خطاب فرمائے فی آمین. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. کان عزیز اور محترم میرا دوستان، اینو ایدنا دے اور خوشی نہ دے مسلمان تا خوشی اور مسلمان تا غم تمام نبی پاک صلی اللہ علیہ وسلم نا طریقے مریر. نبی صلی اللہ علیہ وسلم ار وقتس مکہ غان اجرت کرے مدینہ غابس ایدنا دیس تو مکنا مہاجراک تو حضور صلی اللہ علیہ وسلم تو اسر انصاراک سو بنا مالو پیشتمار انار میلاتیا لہو لہبا مشغول مسر نبی صلی اللہ علیہ وسلم الرفے دا خننگ پننگٹو انصاراک پر حضرت اوت میلاغا انانو نبی صلی اللہ علیہ وسلم بٹنگا پارے بائی نم کی ارے مست جہالت تٹی اسرے داستو اسلام اٹی نم داخل مسنرے داس نمے دا اکپک بلکہ اینو نہ دے اللہ تبارک و تعالی نا طرفا رجوع کننگ نہ دے اور اللہ نا رحمت تا طرفا امید کننگ نہ دے اینو نہ دے اللہ غن خوابو. اور نبی صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائے فے ان لکل قوم عید وعاز عیدنا، اے انسانات ار قومکن ار مذہب والا تیکن خوشی نہ دے ارے اور مسلمان تا خوشی نہ دے عید نہ دے. اور عید اودان الو کے عربیت اودنا مان دا دے کہ لوٹنا یعنی واپس مننگ دا عید کی ارے ار سال پوشکن مرسا کائک اور گڑاس ایدنا مانے کرے نو خوشی ایدنا مانے گڑاس کرے نو خوشی تو ایانن خوشن کے اینو روچہ ختم مس روچغان جان چٹا نہیں داسا روچہ ختم مسنے روچٹی اسی نماز خوانانہ افتاد نماز نہ ثواب ملا کا نفل خوانانہ فرضنا برابر اسکا داسا اینو نم فرض خوانرے افتاد فرضنا مقابلہ کپک اگر نفل خوانرے افتاد فرضنا برابر نفل بننگ کپک تو انت خوشی اسمس تو خوشی دعوت جغان خوشی دعوت جغان کہ اے اللہ ارا روچے نی ننا زیا فرض کرے سس خالق نن او روچے پورا کرے اے اللہ نن تینا تراوے تو پورا کریں خالق صدقت الفطر ننا زیا اسکا نن او دے ادا کریں خوشی دا گڑا نہ ہے مسلمان نہ خوشی مسلمان نہ غم ار آلت تٹھی او اللہ نا محتاج او نبی صلی اللہ علیہ وسلم نا طریقہ اختیار او دے کروئیے اندہ وجغان پیرانی پیر شیخ عبد القادر جیلانی رحمت اللہ علیہ تینا کتاب غنیت الطالبین اٹھی لکھانے کہ ایدنا دے او اندن سمجھے کہ دن کی قیامت نہ دیا انسانا کبراتیان بش مرور اللہ نا طرفا عرص انسان دوڑ کرسا انوئے میدان معاشر نا طرفا دوڑ کرسا انوئے اندہ طریقت ایدنا دیا تمام مسلمان تینا اراتیان پیش تمور اور کلاک ایدگانا طرفا برو
ایدنا دے قیامت نہ نقشہ پیش کے قیامت نہ دے ار انسان تینا عمل عرفینے میدان محشر نہ طرفا کائک تو اوڑے تول مرے گی گڑاس اندنو انسان مرور کہ اوفتا آمال نام راستنگا دعا تروک مرور گڑاس اندنو انسان مرور کہ اوفتا آمال نام چپنگا دعا تروئی مروئے اللہ تبارک و تعالی تینا کلامٹی ارشاد فرمائے فک فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ فَيَقُولُ آهُمُ اقْرَءُوا كِتَابِيَهْ إِنِّي ظَنَنْتُ أَنِّي مُلَاقٍ حِسَابِيَهْ او قیامت نہ دے اندنو دے اسمروئے کہ ارا انسان نہ آمال نہ مراستنگا دعا تننگا تو او کہ ارے تینا آمال نامے ار انسان نشان ترسا دروئے کہ بائی دادی پاس مسٹ اللہ کا نا آمال نامے راستنگا دعا تس وَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ وَرَاءَ ظَهْرِهِ ارا انسان نا آمال نامے چپنگا دعا تننگا تو انسان نا مون قیامت نہ دیا مون مروئے او انسان نا کاٹم شیف مروئے او نا چپنگا دوئے سینہ نا تیان پترے فنگک پدنا طرفان کشنگک تو انسان قیامت نہ دیا ناکام مرک اندہ طریقت عید نہ دیا ارا انسان روچے تورے نے تراوے خوانہ نے صدقہ کرے نے اور رمضان المبارک نہ تینا احترام کرے نے او اروغدس بروئے عید گاٹی تو او نا چیرہ چمکوئے او خوش مروئے کہ ای روچت ہو ریٹ او خوش مروئے ای تراوے خواناٹ او خوش مروئے ارا اللہ نا حکم مس رمضان المبارک نا ایو دے پورا کریٹ ارا انسانس رمضان المبارک نا روچے تو توسس تو ٹھیک ہے او پوسکنو پچھ بینک او تینے سینٹ اور عطر خلیگ لیکن اونا مون مونے او عیدگانا طرفا بروئے او صاف او پچھ بے روئے لیکن او مقام او دے مل پر ہوئے اور ارٹمی کو دادے عید خوشی خوشیٹی تمام مسلمان تے تین تو شریک کروئی دنیا کی ناوراٹی تو قسم قسمنا کاناک تیار مننگٹو نی پوسکننگا پچاتی بے نانس اور نہ خڑکٹی نہ امسایا یتیم اور غریباک اریر کہ اوفتا اراٹی اینو چلا لگی پک اوفتا چناک پچھ بیر پس نہیں کلا تیانے نظر کروئیے اندہ وجہاں نبی صلی اللہ علیہ وسلم عیدنا دیا عید نماز کن پیش تمانے اسی کو پٹی حضرت حسن رضی اللہ تعالیٰ ہوئے ارٹمی کو پغا نبی صلی اللہ علیہ وسلم نا حضرت حسین رضی اللہ تعالیٰ نو ارتو مغاتی عرفین عیدگانا طرف آئیننگٹے پیشن اراغان پیش تمانے عیدگانا خڑکا خنات چناک گوازی کننگٹو عیدنا دے ار چناک خوشی کننگٹے نبی صلی اللہ علیہ وسلم ارا اسی چناس پریشان اسی چناسے نا مون سلو کف اسے چناسے نہ پچاک خاصگی ہو اسے طرفا سلو کے خنتیانو نہ خڑین کاک بننگٹ ہو نبی صلی اللہ علیہ وسلم حضرت حسن اور حضرت حسین ارتو مغات دڑفے انا اندہ چنانا خڑکا پارے او بچہ خیرے نی پوسکنو پچ اینو بینتنس خیرے نا کاٹم اینو چر پفک خیرے نی غسل تتنو نامون خاصگیے نا پوسکنو پچ چفس اور نا خنتیان خڑین کاک بننگٹ ہو دا چنا پارے اے اللہ نا رسول اے لوتا باوغاک زندہ ہو اوفتے کن پچل کر اوفتا ار بندوبستے کرے نو اوفتا لمغاک زندہ ہو اوفتے غسل تسنو اوفتے ار قسمنا سہولت اے اللہ نا نبی تسنو لیکن اے اللہ نا نبی کنا لمو باو زندہ فس کنا مونے دے سلے اے اللہ نا رسول کنے پچھ دیتے ای تو یتیم سیوٹ ای مسکین سیوٹ نبی صلی اللہ علیہ وسلم عیدگاہان عیدگانا طرفا انتو اندہ چنائے عرفے تینا کو پغاتی آتخا سیدھا واپس ارانا طرف انا اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ پارے ہو عائشہ
اگر نی چنا خواسا اللہ نے چنا تتن اللہ نہ قربان مرے تینا دشمناتے درزنا تا درزن مارے تک لیکن تینا نبی حضرت محمد صلی اللہ علیہ وسلم مارتے تو اگر او دے مارتی سنے ہم چنکیا نبی صلی اللہ علیہ وسلم نا مارا کو وفات کرے صرف اونا سے مارس حضرت ابراہیم کہ پوس کن دیوار تیا دوتی سکا اور بشم سکا نبی صلی اللہ علیہ وسلم نا اولاد حضرت ابراہیم نبی صلی اللہ علیہ وسلم صحابہ کرامات تو طولوں کے مسجد اٹھی اسی صحابہ اسنر رساب اس پارے اے اللہ نا رسول نے اوراٹھی بٹنگنگٹو نبی صلی اللہ علیہ وسلم پارے ای صحابہ کرامات تو گٹ اٹھ ای جماعتا تی مون تنگٹ اٹھ ای برے وا دا صحابی انا واپس نر رساب اس پارے اے اللہ نا رسول نے توار کننگٹو اسوارا اوراٹھی بر نبی صلی اللہ علیہ وسلم واندہ جواب تس مسٹمی کو وارا واندہ صحابی بس پارے اے اللہ نا رسول نے قسم تننگٹو نیا سوارا اوراٹھی بر جلدی برک نبی صلی اللہ علیہ وسلم جلدی جلدی بشمس صحابہ پارے نن نبی صلی اللہ علیہ وسلم نا رندہ بشمسن پائی کہ انہان حضور صلی اللہ علیہ وسلم نا اندہ مار ابراہیم کی پوس کن دیوار تیا دوتی خاکا اور بشمس سکے سکرات اٹھئے آخر اونا وقت نبی صلی اللہ علیہ وسلم تینا کہرے کھٹرا دادے تخا مبارک حضور صلی اللہ علیہ وسلم نا خنتیان خڑین کا گورننگٹ او کاندہ اولاد نا دن نہ مارے حضور صلی اللہ علیہ وسلم نہ مارے نبی صلی اللہ علیہ وسلم نا لخت جگر صحابہ کرام پر اے اللہ نا رسول نا خنتیان خڑین کا بننگٹو آلان کی نی ننے منہ کیسا اوخ پبو نیتے نٹ اوغنگٹس حضور صلی اللہ علیہ وسلم فرمائے فیدا تو اللہ نا رحمت تاکو ای امر اوخ پر ای تو نمے پٹنگان منع کیوا پشغاتا گانڈ کننگان منع کیوا اور کاتم نازی امی شاغنگان ای نمے منع کیوا دا خڑین کاک تو اللہ نا رحمت تو صحابہ کرام اکبار نبی صلی اللہ علیہ وسلم نا کٹٹی نبی صلی اللہ علیہ وسلم نا اولاد حضرت ابراہیم سکرات اونا رونا کائک اور بریک حضور صلی اللہ علیہ وسلم فرمائے فے یا ابراہیم لو کان من بعدی نبی لکان ابراہیم اگر کنیام پد کسس نبی بروئی مرو سستو کنا مار ابراہیم مزک لیکن انا خاتم النبیین لا نبی بعدی ای خاتم النبیین اٹھ کنیام پد نبوت نا دروازہ بندے کسس بفک اور حضور صلی اللہ علیہ وسلم فرمائے فے کنا مار ابراہیم نا روئے اندنو ذات اس نے دننگٹے کی ای محمد صلی اللہ علیہ وسلم اونا مونا محتاجٹ نے اندنو ذات اس دننگٹے کہ ای محمد صلی اللہ علیہ وسلم او ذات نا مونا محتاجٹ ای اچ کننگ کپر کنا مار تو نبی صلی اللہ علیہ وسلم میں اگر اولاد مسنے چنکیٹ وفات کرے نو نبی صلی اللہ علیہ وسلم دا یتیمنگا مارے عرفے نے درے نے اوراٹھی صحابہ کرامہ کا عیدگاٹی طولوں کو عیدنا دے انتظارے کہ نبی صلی اللہ علیہ وسلم اورے کننگٹے حضور صلی اللہ علیہ وسلم فرمائے فے او آشا اگر اولاد خواستو اینو اولاد اللہ تی سنے جلدی کرک دافتا دا چنانا پچاتے کشا دا دے غسلیت اور حسن اور حسین نا پچاتے پوس کننگا کشا دا حسن حسین نا پچاتے دا یتیم بیرف اور حسن حسین مت کننگا پچاتے بیرف تاکہ دا یتیم خوش مرے تو دا عید اللہ نا اینو رحمت تا دے اینو اللہ تبارک و تعالی برائے راس ننتو متوجہ اللہ تبارک و تعالی عیدنا دیا تمام فرشتغات پائک او فرشتغات امبو زمین اٹھی اور وقت صوب معلوم ایک تمام فرشتغاک رحمتنا بریرا زمین اٹھی عیدگاتا کوچگاتا کاٹما سلیرا اور انسان کتنا اراغان پیش تمک عید نماز کن عیدگانا طرفا او فرشتغاک افت خوش آمدید پارا دا انساناک عیدگاغا بریرا او تینا اللہ نا مونا تو لوگ اور اسے اندنو دیس مروئے
اسے اندنو دیس مروے کہ اللہ تو براہ راست نن تھی لوگ مرو اور اللہ تینا خن تیڑ نن خنون دنیا ٹی اللہ تبارک و تعالی کسس تینا خن تیڑ خنن کپک اللہ تبارک و تعالی تینا کلام ٹی ارشاد فرمائے فک لا تدرک الابصار دنو خن اف کہ کنا اللہ دنیا ٹی خنے دنو خن افک اندہ وجغان موسیٰ علیہ السلام اللہ نا کلیم کہ اللہ تو براہ راست عید کرے کہ اللہ نا کلیم کلام کرے کہ حضرت موسیٰ علیہ السلام اسدیس کوئی تیو رٹی سلو کے اند پاننگٹے رب ارنی اے اللہ کنے تینے نشانت اینے خنب اند پاننگٹے اے اللہ موسیٰ علیہ السلام پاننگٹے او اللہ نی تینے نشانت اینے خنب کی نی امرو زیبا و ذات سے اس نی امرو خوبصورت و ذات سے اس اے اللہ کنے تینے نشانت اللہ تبارک و تعالیٰ فرمائے فی یا موسیٰ لن ترانی اے موسیٰ علیہ السلام نی کنے خنن کپے سے موسیٰ علیہ السلام زد کرے پارے اے اللہ کنے نشانت ای نے خنے و کنا خواہش اندادے کہ ای نے خنے اللہ تبارک و تعالیٰ فرمائے فی یا موسیٰ اے موسیٰ یا موسیٰ اے موسیٰ علیہ السلام نی کنے خنن کپیسا موسیٰ علیہ السلام اللہ نا کلیمس اے اللہ نشانے تینے اینے خنے وکنا اس کا شک حضرت موسیٰ علیہ السلام زدٹی سلو کہ اللہ تبارک و تعالیٰ فرمائے فک اے موسیٰ نی تھابتن کپیس کنا خننگنا نی دا خپاننگٹس ولیکن انظر الى الجبل اے موسیٰ دا مشٹیور فَإِنِ اسْتَقَرَّ مَكَانَهُ فَسَوْفَ تَرَانِي اے موسیٰ ایتینا اسے خدایوں اسے جلکس خلیوہ لیٹس دامشا خلیوہ اگر نی تابتن کریس تو فَسَوْفَ تَرَانِي گڑا ای اللہ نے نشانتی بدی موسیٰ علیہ السلام مشٹی اورنگٹے ڈائریکٹ دن مون پمون کوئی تیورا سلو کے کہ داس اللہ خنیوہ اللہ نا لیٹے خنیوہ اللہ تبارک و تعالی 70,000 پردہ اسے پردہ امنا ارا پردہ امنا مسی پردہ امنا 70,000 پردہ نا پدان اللہ تبارک و تعالی سے لیٹس جلکس دینا دامشٹی خلق دامش موسیٰ علیہ السلام کوئی تور نا مشٹی ارنگٹے اللہ نا لیٹنا داکن جلک 70,000 پردہ نا پدان لگا فخر موسیٰ سائکا موسیٰ علیہ السلام بے ہوش مس اور مورخین مفسرین پارا موسیٰ علیہ السلام بے ہوش مس اور وقت موسیٰ علیہ السلام او شابس اللہ تبارک و تعالیٰ اس نے او خوبصورتی ہے موسیٰ علیہ السلام تسوس کہ موسیٰ علیہ السلام چہرے تھے نا ڈکا کا اور چرنگا کا تفسیر ابن کثیر والا لکھی موسیٰ علیہ السلام چہرے تھے نا ڈکا کا انتان صرف اللہ نا سے جلک کھانا اور اللہ نا جلک ارا مشٹی کی لگانے امو مش اینو امبوم او کولا جوڑ مسونے مونر سنگانے تو اللہ تبارک و تعالی فرمائے فی دنیا ٹی کنے کسس خمپک دنیا ٹی او خنے طاقت تفکی اللہ تبارک و تعالی نا ذات خنوئے اللہ نا نبیک اللہ نا ذات خنن کتور تو کیا مننا دے یار وقت اس جنتی جنتا داخل مرور اس نے یوسف علیہ السلام نا ملو یوسف علیہ السلام اللہ تبارک و تعالی دا دنیا نا نعم اس نے تسوس اندہ وجغان یوسف علیہ السلام ار وقت اس کنعانا دونتیان کشار درر یوسف مصرہ یوسف علیہ السلام مصر نا بازارٹی بولی لگانے بابو یوسف علیہ السلام ارکس ارک 80 روپیوں نا ٹکٹ 3 لاکھ روپیہ سے دیا جمع مس ارٹمی کو دیا اعلان مس اراج یوسف علیہ السلام ارک اینو ارا روپیوں نا ٹکٹ 6 لاکھ روپی جمع مس مسٹمی کو دیا اعلان مس اراج یوسف علیہ السلام ارک خنک 5 روپیوں نا ٹکٹ 12 لاکھ روپی جمع مس 4 کو دیا اعلان مس اراج یوسف علیہ السلام ارک
اورنگ افک برے یوسف اینو قیمت مرک یوسف علیہ السلام اینو بہا مرک یوسف علیہ السلام اینو سودا مرک تاجراک بسر لاکھوں کروڑوں پیسہ غاتے عرفینو بننگٹو آہدنا قومنا سنیاڑیس اسی مسڑس بادشاہ زادیس 70 خچر ایرا اور جواہرات آتیان لوڈ کرے نے بسنے کہ یوسف علیہ السلام ایرات اٹ علیوہ بسنے مصرنا شارٹی تاجراک مچو اینو یوسف علیہ السلام سودا مرک حضرت یوسف علیہ السلام تو لوکے دا مسڑ رفے اراڑ کے یوسف پارر اے فلان ابیلیٹی تخت نازیہ تو لوکے دا مسڑ بس دروازے ملار مسڑ کن بس یوسف علیہ السلام اسٹیج نازیہ تو لوگ دا مسڑ بس یوسف علیہ السلام نا خڑکان پارے او یوسف دا پانے دن زیبا دے پیدا کرے نی انتکن دن زیبا اس یوسف علیہ السلام پارے کنے کنا اللہ زیبا کرے نے کنے کنا خالق زیبا کرے نے دا مسڑ پارے او یوسف نی دن زیبا اس نا اللہ امر زیبا اور خوبصورت مرو پیش تمہ دا 70 خچرے ایرا اور جواہرات آتیان لوڈ کرے سس بس سس دا کلات خیرات کرے دا کلات غریبات یا تقسیم کرے پارے یوسف گڑا نا ضرورت کنے اف کنے امو زیبا انگا ذات نا ضرورت ہے امو ذات نے دن پیدا کرے تو ار وقت جنتی جنتا داخل مرور جمعہ دے مروئے اللہ تبارک و تعالی اعلان کروئے او جنتیک اینو ببو اینو جمعہ نہ دے اینو کنا اللہ نہ نمے میمانیے تمام جنتی جمعہ نہ دے آتے نہ جنتا تیان پیش تمور اللہ نہ میمانیے کنور اللہ تبارک و تعالی فرمائے فوئے او جنتی کنم کنیان راضی اے اللہ نن راضیون اللہ تبارک و تعالی فرمائے فک خوابو کنیان اند گڑا کنیان خوارے اللہ نیننی انت تنس اند گڑا نیننے تتنس اورات نی تسس بلڈنگات نی تسس ماڑی تنی تسس اے اللہ اسی اسی اورنا جاگا 70,000 اور ننے تسس خالق قسم قسمنا جو کو شرابنا جو جدائے سنٹنا جو جدائے شربتنا جو جدائے تمام جو کو انگنگٹو خالق ار ایک قسمنا انعامات نی ننے تسس اے اللہ ننے کافی ہے اللہ تبارک و تعالی فرمائے فک باقی ہے دس کان اسی پین گڑاز دس کان سلو کے اینو میں پاپر امبو امو علماء تا رندہ جمعہ نماز خوانارے اموفتیان عرفبو انگڑا سلو کے دا تمام امتی اکبرے را عالماتا خدمتا عالماک پابو انگڑا سلو کے عالماک پار بائی اللہ نا دیدار سلو کے اللہ نا ملاقات سلو کے دا برے را پار اے اللہ ننا تو ملاقات کتنن خالق ننا دیدار کتنن تمام خوشی نے ملانو لیکن اسی خوشی از ملتا نے اللہ تبارک و تعالی فرمائے فک دا ستول بو انبیاء علیہ السلام تا صف لگک صحابہ تا صفاق لگی را غوث اور کتبہ علماء تا تمام مسلمان تا صفاق لگی را تمام مسلمان اکتولو کو دا سا اللہ ہو رہنے 70,000 پردو اسی پردیس مرمرک اللہ نا روشنی بریک ارٹمی کو پرد مرمرک مسٹمی کو پرد مرمرک چارمی کو پردہ ار پردغان لائٹ برسا پھین زیادہ خوبصورت ہو لائٹ برسا ار وقت 70,000 پرد مرمرک 10,000 بندق اللہ مون پا مون خننگت ار بندق اللہ تینا مون پا مون خننگت داسا اسیدیس گدرنگ پک ارادے گدرنگ پک مسیدے گدرنگ پک ادی شریفٹی برک 1,000 سال گدرنگ 80,000 سال اس کان ار بندق تینا اللہ آئے اور انگٹ ہے ار وقت 80,000 سال پورا مرک دا پردغا کو واپس بند مرے رو تمام انسان اکبر اے اللہ ننے تو اسی سکنٹ سمرتون اے اللہ ننے تو ارتون نیننے نشان تسستے واپس پردغات بند کرے اللہ تبارک و تعالی فرمائے فک اینو میں پاپرا امبورا تیا تینا بیوی تینا اورا تینا ربو 8 وقت گدریں گا دا تمام جنتی کارا اورا کوفتے پر خیر نم ارانگنانو رے نمیں اسی تو اسی سال گدریں تو بلکہ 1000 سال نمیں گدریں گا نہیں تو ایدنا دیا انسان اکبر ایرا اللہ تبارک و تعالی عید نماز والا روچ والا تھی انعام تھی سنے
اللہ تبارک و تعالیٰ نا نبی فرمائے فے وللصائم فرعتان روچوالا نا ارا خوشیو فرعت عند فطرہ اسی خوشی اس اونا افطار نا وقتا ارٹمی کو خوشی ہونا ولقاء ربہ ارٹمی کو خوشی ہونا ار وقت دس کیا مننا دیا جنتا تینا اللہ تو ملاقات کے او خوشی اندنو خوشی اس مروئے دنیا نا تمام خوشی ختم مرور لیکن او خوشی ختم مروئے تو اینو ارا انسان روچت ہو رے ارا انسان تراوے خوانا ارا انسان روچنا اکھی ادا کرے اونا چہرہ چمکنگک اونا چہرہ لگک اور او مطمئن ہے کہ اے اللہ ارا حکم نیتس اس خالق ای او حکم پورا کریٹ اور ارا کم وقت کہ روچے کنگ اینو پوچھ کنو پوچھ بینانے لیکن مونو نہ مونے. تو اللہ تبارک و تعالیٰ فرمائے فک پائے محمد صلی اللہ علیہ وسلم کنا خوشی اور کنا غم اللہ تبارک و تعالیٰ کے نے خوشی ایکینم اللہ کنکین غم ایکینم اللہ کنکین دننا خوشی پین طریقیٹ غم پین طریقیٹ اور ننا سے مصیبت تس کہ ایدنا دے مریک ارا بندغ سینا اراٹی کسس فوت کرے نے من وقت مست دس ایدنا دیا او مسلمان تینا اراٹی تولو کے نن کانا اونا اراٹی کہ ننم نا غمٹی شریکن عالم کے اینو نہ دے خوشی نہ دے پائک اللہ پائک اللہ نا رسول مبارکنگا دیا او دے او غفنے نا اونا اراٹی کانا تولنا غمینگا ایتا تکینا اور دا مبارکنگا دیا او دے او غفنے دا شریعت تٹی اچو ثبوت از دا دیف کہ ایدنا دیا یا امو بندغ کہ اونا بندغ اس وفات کرے نہیں او امو پوچھ کنو پوچھ بے پا کہ ای غمٹ تولو کو دا بالکل غلط تھی. جنگ بدر 18 رمضان اٹھی مس صحابہ کا شہید مشہور جنگ بدر اٹھی حضور صلی اللہ علیہ وسلم عید نماز خوانف مدینہ کا اسی صحابہ اسیان ثبوتف کے او صحابہ غم کرے دا دیا نبی صلی اللہ علیہ وسلم نا 8 حدیث و اسی حدیث اسیان ثبوتف کی دا دیا او غم کرے اور نن پوسکنو شریعت ایجاد کرے نن ایدنا دیام تینٹم او دے غمگین کین اور نن کان ننم اونا غمٹی تولن دا بالکل غلط ہے. او راوالام پوسکنو کچھ بینے اور دادم اک اف کے اونا اوراٹی کائے اوٹتون ماتم کے نہیں ارا بندق دادے کیک او شریعت نا خلاف کرنے گٹھے اور رٹمی کو نیاڑی تینن اپان ہے کہ اراڑے کے ارے فاتحہ اسمریک انسان اسکائک نری نگا کار اسوار دعا اسکیر چلو او دعا مس اور دا نیاڑی مسجد اسکان از کار ہے دارا کتابٹی لکھو کی مولی اسنو میں پارے نے مفتی اسنو میں پارے نے کہ نیاڑی مسجد اسکان اینوم کھائے پگم کھائے ایلو دیام کھائے اور اونا اوراٹی تولے اور واو زاری کے دا بالکل غلط ہے. دا گڑاتیان روکبو تینے خصوصاً دا عیدنا دے خوشی نہ دے دا دے اٹھی اسی مسلمان سے نہ اوراٹی غم پیدا کپبو اللہ پارے نے خوشی کبو اللہ نہ رسول نہ طریقات اختیار کبو بائے دے کہ ننمامو طریقات اختیار کین وآخر الدعوان ان الحمدللہ رب العالمین. الحمدللہ.